أنا ما رجال أنا نديم يسمع أستاذ ندقارتو سرس رجاهارة دبّت أيه رجاني سيدي إيش شو لقيتها ديم تبدو هاي لقي فلا وندم هنا وصلت تبعله نو أنتني فلا أبلة سكتي وانجري ما فني يسي برباد جت كال بكال ديمي ديم هذا ديم لنا فين الربي جالس أمك أرى تسقباي مالته يا تسقباي يدي مبارك والله أنا جاتي تمام نما جارتي مو جولة تماجر مبارك دلقا كيتي كوني مرتي أرجته مو بي مو بي بكا جنمي نمني كن جارتي تمارا بكا أصل بنير. Why is SouthMed different? Highest return on investment. كل فاجر أنا مني كل فتاني مشاعر أنا ما ور جار جارتي ولا لون كل فتاني سكالين كي أجرا ما ميرا كيسابي كأنه جاسو دميرا كيسابي بيفا ميرا كيسابي كان سجالة أنا بيتامي هي ما جاء وراتهم تموجولتهم تكنت لقي فدا أما رجال سيدي رجا في تومتي رجاس باسينا جتة متي إيه رجا فين أيه وندم هنا وصلت تبعله نو أنتني فلا أبلة سكتي وانجري ما فسي برباد جت أسيان نيدا قاما تين نقامة دي مبارك لقي فدا بريشاتي أيه دقيقة بس عندي تشارجر لسكا قال بقال سمو أيه أرى مبارك بأمارنيا ما ورا هاللون إشي وندمي مجمرة السلام عليكم ورحمة الله تعالى وبركاته تعالى سلامتهم منكم بسلامته ترياتنا أكبر سلامته جزاهنا الله يكفله يالله تركا قرنو يا مبارك وندمناو لجون لايف لا يقول بلو قرآن يزو እየተሳደበ رسولنا عليه الصلاة والسلام እየተሳደበ ጊፍት እየተሰጠው በየቀኑ ይሄንን ያደርጋል ኦሬዲ ቪዲዮ ደረሰኝ ትላንትና ሐምዛ ለቆት ነው ያየሁት ወንድማችን ሐምዛ ሶ ይሄንን ነገር አንተ ሰምተሃል ወይ በዚህስ ነገር ላይ ያለ አስተሳሰብ ምንድነው ይሄንን ነው መጀመሪያ የምጠይቅህ ሙባረክ ኦኬ السلام عليكم ورحمة الله وبركاته. Bluetooth mode. የምፈልገው እኔ አንተን የፈለኩኝ ለምንድን ነው ይሄንን በተመለከተ ያረከው ነገር አለው የሚለውን ለመጠየቅ ነው ምክንያቱም አንድ ሰው ሊጠየቅ ይገባል ሊመከር ይገባል ገብቷል አይደል ስጠይቅ ግን ሁሉም ነግረናል መክረናል ሙባረክ ደግሞ ነግሮታል ስላለ ካንተ ወንድምህም መንገርህንና ማስጠንቀቅ ይሄን ነገር ያቁ ማለት ለመጠየቅ ነው የቀረውኝ እንጂ እኔ አፈራም ሲጀመር ሙባረክ ገብቷል አይደል ግን ምን አድርገሃል የሚለውን ካንተ ለማወቅ ነው የጠራሁኝ ዲን አልእስላም የናቴ ልጅ ቢሆን ወደ ኋላ አንልም እኔም እንደበዛ ነው ማምነው እኔ አሲያ ልጅ የሆነ ነገር ካጠፋ አሲያን ፍቃድ አልጠይቃትም ለምሳሌ ዲን ላይ እኔን ከተሰደበኝ አባቴን እናቴን ምናምን አንዳንድ ነገር ከተሰደበ አዎ ላደርግ እችላለሁ ግን ደግሞ እኔ ረሱላችን አለይሂ ሰላም እየተሳደበ የምቆጣድ የለም ልጁ አዎ ወንድሜ ነው አብሮኝ ነው የተወለደው እንዳንድ ሰው አዎ እዚህ ጋር ነው ጫወታው
دبين important main point ديجانا إن دي بسعرها تركي ويدوب بتشجع كبير لب بلا جسمه أستاذ ميوت أرجوندي مكرر والله يخلقون هيمانوت أمن بثالو يالون هيدو إزوال لجان اللهم أساس من طبق بلاينو مبتونو بيالو مبتون نعم مبتونو بيالو مبتون جن مبتون دزي طبق كل دمو ليلا هيدو هيمانوت هاتشنن عندي لياباشش نبياتشنن عندي نادر لا باتل فقدني بتام مودات الناتينات مودات الناتينات جن لسوارا سوال فقدن حق الله كني الناتي ولا ما نم حق اللي رويشن سوارا سوال حق يلا تراسو عندي قفتان بتناقر فقدن سلزا عندنا سو كم بفيت ما كذا والله مسنجرون بلوك أدرج والله تبغى الكنال تشبه تنال عندنا سو ثوبي والله ياشو فيديو كايو دمو مور كتشالنا زي ما تات كشالة سو بالله بدمو زي ما تات كشالة زي ميترولين شو شنو والله مسنجرون بلوكنا كل نجار بلوكنا كتشالة زي سر نبرهون قبتو سولاي عندي بنا غير فلكون نيمانو تيجو إذا أنت قال ወንድምህ ነው ስለተባለ ነው አንተ ነው ጊፍት እየተሰጠው በየቀኑ ይሄንን ያደርግ ይሄ ልጅ እሺ ብሎ ነው ኦኬ اخوي انت اجفدا ديغان فهم علي خليه يخلص خليه يخلص هو نو ما يخلص انا خلاص ትእዛዝ እየተሰጠው ነው ለበብላችሁ ስሙ አረብኛውን ቃል በቃል ተረጉምላችኋለሁ እገፈዳ በርቻቴ بس خليلي ليا كليني ليا لب بلو ايه تركاوي نو تركاوي غداي يونغورسا اسيا تركاوي غداي لاجي فدا خلاص راح اخلي لك بس خليني اخلص معه واتكلم معه قوي عندي للناقر خليه انا اتكلس دقيقه بلا تركي غدايون ብር ተሰጥቶት በሷና በሷ አስገዳይና አስገዳዮች ማለት ነው ብር ተዋጥቶለት አስገዳይ ቱርካዊ ተዘጋጅቶ እዛ ጋር የለመነችው ነው ቆቆ አንዴ ልጨርስ እያለች ነው ልብ ብላችሁ ስሙ ኦኬ በባድ ቱርካዊ መሆኑንም ፖሊስ መሆኑንም ገዳይ መሆኑንም እሷ ናት በአንደበቷ የምትናገረው this is evidence ታገፈ انا خلصت كل شيء انا ابغى بس فيديو راح ارسل لك فيديو راح ارسل لك تليفون راح ارسل لك اللي عندي كل شيء راح ارسل لك الان በጣም የሚገርመው ሙባሪክ እዛ ላይ ቁጭ ብሎ እየሰማ ነው ሙባሪክ ወንድምዮ ጠርታው ምንድነው መከረከዋል ወይ አናገረከዋል ወይ ጠይቀሃል ወይ ምን አይነት ችግር አለ ብላ እየጠየቀችው ሙባሪክ እየተናገረ ነው በመሃል የገባው ገዳዩ ማለት ነው الآن شوف الآن لايف اوكي جالس في اللايف انا اوكي اسمعني هيدا الاكونت هيدا حقي الان بهيدا الاكونت عملت لك متابعه فولو الحين ببعث لك اللي عندي الانفورميشن كله الحين ببعث لك اوكي جزاك الله بس انا بتكلم عن طريق شويه بس مش مشكله اخوي ልብ በሉ ሙባሪክ ገስተል ያለ የሚነጋገሩት አሲያና ቱርካዊ ገዳዩ ነው ኤቪደንስ سمو كتر خيرك ربنا يحفظك اخوي الغالي الله يخليك ما في مشكله الحين عملت لك فولو الان انا بلغته الان راح ابعث لك الان خلاص ان شاء الله تعالى እሺ ሙባረክ ቀጥል አሁን ቅድም የገባው ልጅ አብሬው ነበር ወንድምህ ነው ስለተባለ ነው አንተ ነው የፈለከው እሺ ቱርካዊ እንደሆነም ገዳዩ ቱርካዊ እንደሆነ እንዳስገባችሁም እሷን አጥቃል ቃል በቃል ተናገረች الان خلاص ان شاء الله تعالى ሙባረክ ቀጥል አሁን ቅድም የገባው ልጅ አብሬው ነበር ወንድም ለሙባረክ ነው የምትነግረው አሁን እንግዲህ ሎልክያ አሰረት
የኔ ቁጣ እዚህ ጋር ነው። ሩል ነምበር 1 ደገፈዳ ኡስታዝ አቡዛር በሬቻ ደገፈዳ መጁ ቢከን ኮ አሰረ ሩል ነምበር 1 ኢኒ ዱቢ ኢጆ ሲኔ ገሌ ቱርካዊ ገዳይ ግሩፕ ገደፈተ እስላሙማን ነማ ጄሱዳን ነማ ዶርሲሱዳን نما كسبوتشودان أكوام ببلته إسلام مان كل العظيم أجفدا وإسلام مان سنتما رسول الله صلى الله عليه وسلم كنيسان إسلام ما ببلسان كنيسان إسلام مان حتى من بيلين ميك أنا ولين كني نوردبو إسلام مان بوب سنة مقبار نتسبافه بمقدل ماسقدلست بتلي إسكازار يدرس مسلم بعد الرجو طورنا توست لولي من إسلام كاسي صاحبوني كاسني ديفنس اوف الراغونني اجيسو دفنان إسا ربين برا يم ايغني يوروبيه جرارا بقتنو يوروبيه جرارا بقانو يورو جري بقتنو دوانو سلبي فمانو لي هانغ ربين برا ارغاندو فترني ايغاترني رسول ربي صلى الله عليه وسلم عمر دك رسولان بقى اسكبچه نو من طبقو بقى نكتم جنان نو انغطمن انت